Maintenant, on va partager ensemble un gâteau au chocolat. Typiquement chocolat. C'est pour les enfants. Inch'Allah, عيسى إذا بقى لما تطيب ديك الكيكة راه قربت تطيب غادي ندير الكاطو بالشوكولا. المهم غادي يكونوا 4 البيضات اللي هما مغسولين، كاس ديال سنيده، كاس ديال الزيت، دانون مسوس، جوج خمارات اللي غنخلي في التالي مع الطحين، 200 غرام ديال الطحين انا حيت كنبغي ندير كيك خفيف اللي بغا يجي ثقيل شويه يديرو يزيد شويه الدقيق. انا دائما كندير عيني ميزان بيان سور كل جوج خمارات فاني، ودائما الحليب غبره مايزينا، ودرت لا باطا تارتيني تكون ماشي ضروري تكون نيتيلا ما تكون نيمبورط كيل باطا تارتيني. ملي كنغالو نخرجوا نتغداو بحال ايها الناس بقينا كنشريو لي بو ديال نيتيلا وخوهم جاب لهم ان غرون بو سي ديكو انا غندير لهم تيبيكمون شوكولا. ومن بعد جو في اروزيني سالي في ستاد فينال عندي الشوكولا ديجا كيتسخن ابري جو في اروزي به لو كيك من بعد. Voilà les amis, je vais faire un gâteau au chocolat avec la pâte à tartiner, Nutella ou n'importe quelle pâte à tartiner. Il y aura 4 œufs, un verre d'huile, un verre de sucre en poudre, comme d'habitude, 200 g de farine, un yaourt, n'importe quel yaourt sans sucre, de levure chimique, sucre vanille. Et ça, le chocolat, c'est pour après, pour décorer le cake. Et bien sûr, une cuillère à soupe de lait en poudre, maïzena. Et j'ai oublié de dire, oui, j'ai coupé les chocolats que j'ai à la maison. J'ai Twix, chocolat Twix que j'ai coupé en morceaux. Il y a un autre chocolat que je vais dire le nom, parce que j'ai trop de chocolat qui traînent à la maison. Voilà. Et l'autre, est Bounty. J'ai coupé en morceaux, je le mettrai à la fin dans la pâte. Et voilà, restez avec moi les amis. نسيت ما قلت لكمش اعزائي بلا قطعت الكاطو الشوكولا اللي يكون عندكم في الدار قطعوه للدراري باش ديروا لهم ان بون كيك او شوكولا. دابا غنبداو على بركه الله دائما بالبيض هو الاول. ما كنتش بنتي راه غادي ندير كاطو الشوكولا غتفرح ملي تشوفني درتو، ما بغيتش نعيط لها نبرزتها خليتها في سي دوفوار كدير الدروس ديالها نديرها هذا. ان شاء الله نبدا بالسكر يا دابا sucre. J'ai rajouté de sucre en poudre, sucre vanille bien sûr. Je vais commencer déjà à battre les œufs avec le sucre et le sucre vanille et après on verra le reste. كتشاهدوا معايا دابا شنو غنزيد ان شاء الله؟ غنزيد الزيت. جو في راجوتي دو لويل، ان فيغ دويل. Yaourt sans sucre. Je fais vite, comme ça je n'aurai pas une vidéo trop collant sur les amis والاصدقاء والاحباء باش ما يجيكمش الفيديو طويل، ولكن ضروري تتابعوا معايا سيرتو البنات المبتدئات، البنات الصغيورات، لي زادو، المراهقات اللي كيبغيو يديروا دي كيك دغيا هادو ساهلين ماهلين. C'est pour ça que je parle en français, mais pour les jeunes ados qui peuvent faire un cake. J'ai rajouté yaourt sans sucre. J'espère que vous avez aimé. Après, il nous reste la farine. Je vais mettre petit à petit.
je rajoute la vaisselle pour les filles, hein. La levure, le levure. Je vais mettre 2. Il faut prendre un stylo et une feuille. Allez, jeunes. المراهقات خذوا ستيرو ورقه باش تقيدوا ساهله باش تقدروا ديروا ديكات في الدار باش ديروا الكوتي لماماكم ولا صحاباتكم ولا جا عندكم. سي فاسيل هادشي. انا ملي كنت صغيره كنت كندير هادشي، كندخل نديرو بوحدي في الكويزين. شفت ماما دارتو صافي وابخي وليت ندير هادشي براسي. دابا الحمد لله كاين يوتيوب كاين كلشي انترنت و عندنا أذان المغرب يا ربي يا ربي ما أذان شافي الجميع البشرية كافة يا رب يا رب يا رب تهز عندك ما نزل يا رب تهز عندك ما نزل يا أرحم الراحمين يا رب العالمين يا ذا الجلال والإكرام. دابا إن شاء الله أعزائي غادي نزيد je vais rajouter toujours le lait en poudre en grande cuillère mince. طاحت نسيت هكا طاحت غير معلقه كبيره ديال البربره، معلقه كبيره د المايزينا وسي، دابا غادي ندير ان شاء الله بحول الله غندير لو نيتيلا لا باتاتاتين. لي جون ils vont adorer ça. ياك الدراري الصغار غادي يبغيو هذا الكاطو الشوكولا. على فكره كاين حتى الكبار اللي كيبغيو الشوكولاط، انا ما عنديش مع الشوكولاط. راه ما عندك والله الشوكولاط. غنطول لكم كنعاود ناكد، سمحوا لي ولكن كنبدا بالكاطو بدي تشوفوا لي ديتاي. بدا كيطيح الظلام غنمشي نشعل الضوء. ومن طون سمحوا لي طلعت على الكاطو الاخر راه قريب. لاباط ما طلقاش راسها، كاين عندنا البروده واخا ما ديرهاش في الثلاجه، زعما لاباط طارتيني نيتيلا ما كتسمعوش الصوت حيت ثقيلها. فوالا ها الشكلاط الا بان لكم نخدمو شويه. دابا فاضله راه كتطلق راسها غادي الصوت.
دابا اعزائي بعد ما دهنت لو مول بالزبده درت الخليط في المول، ها هو، وغادي ندير فيه هاد الشوكولا هكذا حتى يهبط. Voilà les amis, j'ai étalé le moule avec du beurre et je mets la pâte et je vais mettre du chocolat qui va fondre à l'intérieur et après je vais le mettre dans le four à 180 degrés. Le truc ça y est déjà cuit, le temps de mettre ça au four, après on va voir le résultat de l'autre gâteau. Restez avec moi les amis. اعزائي كما قلت بالفرنسيه راني داك الكاطو الاخر راه طاب، لو طون اللي ندير الشوكولا هكذا اللي قطعت اللي غادي يدخل لداخل. ونصوب الاخر غنديرو السيرو اللي بقى مع داك الاورانج زعما يعني البرتقال، وباش نارزو به داك الكاطو ان شاء الله. بقاو معايا. دابا اعزائي هاد السيرو لا درتو يسخن، غادي نزيد عليه هاد الكاس ديال الاورانج باش من بعد هاي باش نسقيو به ان شاء الله داك الكيكه اللي طابت. داك السيرو دابا كيسخن مع هاد الاورانج، نخليه يغلي شويه ومن بعد ندهنو به الكيكه. بقاو معايا اعزائي. دابا اعزائي كما تشوفوا ها الشكل النهائي. الاورانج هنايا من الفوق راه مازال ما شربتهاش، مازال ما سقيتهاش بالسيرو و بالاورانج يعني الليمون. فوالا مي زامي le résultat final. Il y a les oranges qu'on va par dessus, il y a les lamelles d'amande et là je vais l'arroser devant vous, vous allez voir. Comme ça il va absorber le jus et le sirop. Restez avec moi. Vous allez voir comment je vais faire. Voilà. Je vais prendre ça tout doucement et je commence à arroser. Tu peux rentrer, ma chérie, je t'ai fait un gâteau au chocolat. Waouh! T'as vu comment c'est beau? Vous avez vu comment c'est beau? Ma mère, c'est une cuistot, hein? Ouais, ouais. Ah ouais? Tu es contente là? C'est son anniversaire. Oui, oui. Malheureusement, c'est Et il n'y a même pas de bougie. Malheureusement, Au pire, on met une bougie. Comme ça. C'est pas grave, c'est mon anniversaire, c'est parce qu'on est ensemble. Seulement, il n'y a pas votre grande sœur avec nous, malheureusement. On le fêtera quand ce sera terminé, tu le fêteras pour de vrai. Ouais. Ouais. Oh, belle ma chérie, ça va bien? Je vais te maquiller. Pourquoi? Je vais te montrer. Ouais. J'ai plein de photos de toute façon. Tu le montreras après. La filme. Je crois que c'est bon là, elle a tout absorbé. دابا après غيبقى النهايه ديال لو غاتو الشوكولا ومن بعد on va goûter après comment est-ce que c'est bon ou pas ونرد عليكم الخبر من بعد. وشهيه طيبه للجميع. راه مازال ما ساليت معكم، مازال نوريكم الشكل النهائي ديال الكاطو الاخر. يلا بقاو معايا. فوالا دابا اعزائي هذاك راه وريتكم قبيله سقيتو. دابا الكاطو الشوكولا جا هائل وجا ليجي من داكشي. ودابا غندير له بحال هذيك القبيله اللي وريتكم تاع الكراميل، هذه ديال الشوكولا. فوالا سي ان كونفي دو شوكولا اللي كديريه فوق لي كاطو دو شوكولا على فا ولا بور ديكوري ولا اي حاجه. فوالا نوريكم الشكل النهائي. فوالا لي زامي جو في arroser le gâteau voilà avec le confit de chocolat. Il va adorer, il va, hein. Voilà, voilà. Il va être contente. Normalement, là, il a vraiment le حاجة اللي في maison. Il a vraiment 1000 fois meilleur. أحسن حاجة هي يدير واحد الحاجة في دارو بيدو لوليداتو، صافي بليزير
و سي فري كنقتلوا الوقت لان الايامات صافي بقينا كنقنطوا شويه. المهم هذا قضاء الله ما عندنا ما نديرو. ايوا نجلسوا مع وليداتنا ونذاكروا ونضحكوا شويه صافي. ضيع صافي جا الليل، ها الوقت بعدا ديالي انا شغلت النهار كامل. ها هو طار. فوالا les amis, j'ai arrosé mon chocolat, il va absorber tout et je souhaite une très bonne appétit à toutes et à tous et j'espère que vous allez être mieux. Les gens qui sont malades qui vont guérir, je souhaite de mon cœur et que ça va s'arrêter. Et c'est sûr, un jour ou l'autre, tout ça, ça va se passer. Il faut un peu de patience, c'est tout. Voilà. كنتمنى ان شاء الله الجميع شهية طيبة، وراني مشاركت معكم المقادير باش ديروا بحالي. راهم ساهلين، ماشي باش نشهيكم، غير باش ديروا بحالي ونشارك معكم وقتي. كتعطوني طاقة tout le temps. Je le dis, je le répète, كتعطوني de l'énergie. باقي ما عرفتش بقى un petit peu هذا واش نزيد نديكوريه ولا بلاش. صراحه عليهم الديكور جي با من الاحسن سي با غير يا كو لي كون كي شونج با دافي. فوالا سي كوم ان غادو دانيفرسير اون فا فير سامبلون كوم سا باش نفرح بنياتي ونعطي فكره للبنيات ان شاء الله المقبلين على الزواج. فوالا لو ريزولتا فينال ان شاء الله. اون فات نسيت ما قلت لكمش، هاد البوب كورن سي في ميزون، جو فيان دو فير انا باش كيبان لكم. درت الونسيان درتو في الطنجره ودرت شويه ساهل وقابلته ما تحرق ما والو. حتى ان شاء الله نترصى. ما كنت كنقول لكم حتى نرحل وعاد نشري موينات ونرصي وداكشي، نشري كلكو شوز دو نوف. مي جا هاد القضاء ما عندنا ما نديرو ان شاء الله. صافي بنير وعمرت كويس داتاي وغادي نكب لكم واحد الكويس كوميم نيت اون طون نقلبوا نشوفوا واش طلعوا ولا لا. وفي صحة الجميع. فوالا كويس هو. دابا غنعيط لبنياتي حتى هادشي في الطبله. وهذا ما كان، واش غنقول لكم، امسيتكم جميعا للجميع. ان شاء الله il y aura toujours un jour meilleur. à demain. تصبحوا على خير اعزائي. je vous aime. باي باي.